کڻي، ان جي اوقات ڇا آهي سرڪيء جي؟ سرڪي پنانگر جو پٽ آ، پنندو، هي پن جو اٽو کائيندو، هي پاڻ کي وڏو هاڻي ڦدو کاندو سمجهي پيو. اسلام عليڪم يا علي مدد سڄي سنگت جيئن ته خوش هوندي آباد هوندي. هي مشتاق سرڪي وارو مسئلو جيڪو آ اهو اسان جو آڱوٺو پٽي ويو آ مشتاق سرڪي وٺ وٺان واويلا ٿو ڪري رڳو فيس بڪ تي ويهي ڦوڪان ٿو هڻي صفا ائين ڏڏر وانگي ٽان ٽان ٿو ڪري هي اچي وزن جي خبر پوندي سامهون. هي ڏس، هي ايندو پنهنجي مرضيء سان، هي ويندو اسان جي مرضيء سان. رک الله تي، هي ڪاڏي ويندو؟ هن گهڻن جا گهر ڦٽايا آهن، اسان هن کي چئونس ٿا، اي بابا، هي جيئن ٻڌو، اسان هن جي لاء وٺ وٺان ڪئي سي احتجاج ڪياسين ٺري ميرواهه ۾، اسان هن جي لاء منهن ملائي سي احتجاج جي. هي پاڻ کي ڦدو کاندو سمجهي پيو، اسان شرن کي ذري ذري تي ٽارگيٽ ڪيون ويٺو آهي، ذري ذري جي ڳالهه تي ٽارگيٽ ڪيون ويٺو آهي، هن جا نالا به پيو ٿو کڻي. هن جي اوقات ڇا آهي سرڪيء جي؟ سرڪي پنانگر جو پٽ آهي، پنندو، هي پن جو اٽو کائيندو، هي پاڻ کي وڏو هاڻي ڦدو کاندو سمجهي پيو. هي تون اچ، تون اتي ٽان ٽان ته ڪرين ٿو هتي فيس بڪ تي ويهي، تون سامهون اچ، توکي سامهون وزن جي خبر پوندي انشاء الله تعاليٰ. پوء سامهون ڏسي وٺنداسين اهو فيصلو ڪري وٺنداسين ته گهڻي ويهين سئو آ، باقي جيڪو تون پاڻ کي وڏو داناء ٿو سمجهين، پاڻ کي ڦدو کاندو سمجهين نه، ته اهي پاڻ کي ٽان ٽان بند ڪر، اهي زبان گهٽ هڻ، متان ڪاٿي سڪ ٿي وڃي اها توکي خبر هجي. تون اچ، باقي تون ايندين پنهنجي مرضي سان، تون ويندين اسان جي مرضيء سان، توکي اها خبر هجي. تون پاڻ کي هتي وڏو پاڻ کي صفا ائين معنيٰ ڦدو کاندو سمجهين پيو. هتي شر برادري آ، ٻانڀڻ برادري آ، جوڳي برادري آ، دستي برادري آ، سڀ اسان سان تعاون ۾ آهن. تون پاڻ کي ٿو چئين ته چئين مان ڀئي هتي بس اچان ٿو، مان جي فلاڻي ٽي چانهه رکي آ، فلاڻي ماني رکي آ، فلاڻي هيئن ڪيو آ، اڙي توکي توکي ڇا چوان، ڪجهه ئي ڪونه تنهنجي لاء هتي تنهنجي لاء گهڻو ڪجهه آ، تون رڳو اچ سهي، هي ڏس. اچ سهي رڳو.